اے درگت ءَ جیکب آباد ءَ چہ بیورو چیف بشیر بلوچ مئے گونا ہمراہ داری کنگ ءَ۔ جی بشیر بلوچ، مزید تفصیلات ءَ بگو۔ جی بانک، بالکل، اے کستے جیکب آباد ءِ کستے مختلف ہنداں کستے مختلف واقعہ ہم کستے یک کستے موسم چکا گوری کستے شش مردمانی سرا کستے بینگاں کستے حملہ کتو، ہمان کستے زخمی کتش۔ جی۔ ہما کستے متاثر مردم ہما استس ہما چکا گوری کستے شش مردمان طبی امداد دے خاطر جمس اسپتال کستے منتقل کتش۔ ہما زخمی ہم کستے 3 سال کستے مہک میرانی، ہمائی کستے کزن اس 2 سال ریحان، گواریا کستے شش مردم کہ ہما زخمی اس ہمان کستے طبی امداد داس، ہمان کستے ویکسین کنگ پرا کستے ہمان کستے لوگا روانہ کتش۔ لیکن اگر بدقسمتی اور ہمشی کہ جیکب آباد ہم کستے ہمیں کستے روز بروز کستے ہمیں طرح بینگے کستے ہما واقعات ہم کستے بے پناہ اضافہ بیگے۔ لیکن اگر ما ضلع انتظامیہ ہورا کنوں تو ضلع انتظامیہ کستے ہمشی واقعات کستے کوئی کستے گرو ہمائی دارا خاطرہ کستے کوئی احکامات نہ کنگا یا کتا مار مہم بھی ہما کستے بشیر، ویکسینیشن ءِ بابت ءَ مارا بگو کہ مردمان واسطہ ویکسین موجود ہے اسپتالانا؟ جی بالکل بانک، ویکسین کستے ہمان دا موجود ہے، جمز اسپتال ہم ہمان کستے ویکسین دیگا ہی پرا کستے بانک ہمان کستے وسی لوگا راہ داسش۔ منی، میں گوشم کہ جیکب آباد اگر ضلع جیکب آباد ہور کنجی، تو ضلع جیکب آباد ہم کستے کتا مار مہم اے ٹیما تک شروع نہ بیسا۔ ضلع انتظامیہ کنگی ہمائی کہ بدقسمتی ہم نہ کتا، ہمائی وجہ ہی کستے اے وقتی کستے 22 تاریخ ہیں، اے 22 روچ ہم کستے 90 آ چہ گیش کستے کیس ہمیں کستے رپورٹ بیسگا۔ جی بانک۔ باز باز منتوار۔